قویسا هر کیم سرای عشقه قدم، یاندیرار تار و پودین آتش غم. دئییر دونیای درده راهب اولار، حاجی کعبه‌ی مصائب اولار. دولانار شاهراه عرفاندا، گؤرمز ارزش بو فانی دوراندا. صبح عؤمرون ائدر شکوه ایله شام، رسم پروانه‌دن آلار الهام. بت نفسین شهامتی ایله ییخار، نقد جان الده دار عشقه چیخار. قلبینه خوف ابتلا گلمز، نه قدر یانماییبدی دینجلمز. اؤزو اؤز شهپرین وورار ناره، یاندیغی جان باخیب گولر یاره. بو چشم اوستاد، بیر ده عرض ائله‌ییم. صبح عؤمرون ائدر شکوه ایله شام، رسم پروانه‌دن آلار الهام. بت نفسین شهامتی ایله ییخار، نقد جان الده دار عشقه چیخار. قلبینه خوف ابتلا گلمز، نه قدر یانماییبدی دینجلمز. اؤزو اؤز شهپرین وورار ناره، یاندیغی جان باخیب گولر یاره. بو تبسم کمال عزتدی، آخرین نقطه‌ی محبتدی. بلی، عاشیق گرک بلالی اولا، بیر سینیق نی کیمین نوالی اولا. اود ایچینده وقار ایله یئرییه، یانا پروانه مثلی آخ دئمه‌یه. ای دیلیم لال اول، ائتمه چوخ عجله، آل دوباره کتاب عشقی اله. سال نظر گؤر نه سمتدن گئدیسن، کیمی سرمشق اهل عشق ائدیسن. کیمدی پروانه، ای حقیقت قو، اونو عشاقه ائیلوسن الگو. خود پروانه‌دن سوروشسان اگر، مطمئن اول همین جوابی وئرر. دئیر: ای طبع خام، ائتمه قصور، مصحف عشقی ائیله بیر ده مرور. آگاه اول، سؤز بیر آیری مطلبدی. بابا، عشقین آموزگاری زینبدی. قوربان اولام. به، به، به. چشم اوستاد هادی. خود پروانه‌دن سوروشسون اگر، مطمئن اول همین جوابی وئرر. دئیر: ای طبع خام ائتمه قصور، مصحف عشقی ائیله بیر ده مرور. آگه اول، سؤز بیر آیری مطلبدی، عشقین آموزگاری زینبدی. قوی دئییم رمز سوز و سازی سنه، یانماغی زینب اؤرگدیبدی منه. بو خانیم عصر روز عاشورا زینبیت کلاسین ائتدی بنا. وقت او وقت اولدو، آغلایوردو سما. قانا باتمیشدی سیدالشهدا. پرپر اولموشدو معرفت یاسی. زینبین دای یوخ ایدی عباسی. منشق اولدو. دایان، اوره‌یینیزی یاندیراجاغام. شب شهادت امام صادق، چشم اوستاد هادی. وقت او وقت ایدی، آغلایوردو سما. قانا باتمیشدی سیدالشهدا. پرپر اولموشدو معرفت یاسی. زینبین دای یوخ ایدی عباسی. منشق اولدو کأن عرش خدا، بورودو آسمانی ابر بلا. اسدی یئل، گئتدی داشلارین نفسی، هر طرفدن اوجالدی نعره سسی. خانه‌ی صبری ییخدی پنجه‌ی دود، غارته گلدی خیمه‌گاهه قوشون. چاتدی عالمده نخل غم ثمره، گئتدی شمشیرلر غلافلره. گلدی دوشمن حریر صبری دله، هره بیر تازیانه آلدی اله. غریب آلیسیز. چشم، حاجی نادر آقا. گلدی دوشمن حریر صبری دله، هره بیر تازیانه آلدی اله. یئر خجالتدن اؤلدو معناده، قاچا-قاچ دوشدو قانلی صحراده. اسدی گلزار عشقه باد خزان، خیمه‌لر یاندی یا امام زمان. او خیامی کی بیت اقدسیدی، هر بیری کعبه تک مقدسیدی. اود توتوب یاندی، دؤندو فاری کوله، خیردا قیزلار کیمین داغیلدی چؤله. یاندی گیسوی معرفت تئل-تئل، خیمه‌نین کوللرین جمع ائیله‌دی یئل. اسدی شدتله باتدی گؤز یاشینا، گتیریب سپدی زینبین باشینا. چشم. بیر نفر قیامت ائله‌یه‌جکسینیز، بیلیرم، حاجی علی بورادا، اوستاد هادی، جناب یحیوی، حاجی نادر آقا. بیر نفر اولمادی شهامت ایله، دئیه ای یئل چوخ اسمه شدت ایله. بو عمل شأن اولیادا دگیل، گؤر کیمین باشینا سپیرسن کول. بو خانیم افتخار خلقتدی، بو خانیم کائناتا زینتدی، بو خانیم یادگار حیدردی، وارث قهرمان خیبردی. بو خانیم عرش و فرشه قایمه‌دی، بو خانیم نور چشم فاطمه‌دی، بو خانیم برج عصمتین تاجیدی. بابا، یئددی قارداشا ناز ائدن باجیدی. ایش دؤنوب باغ غمده لاله اوچون، نازینی ایندی تازیانه چکیر. خو تاپیب قلبی آه پرتب ایله، فرقی چوخدور دوننکی زینب ایله. دونن ائیلردی ناز قارداشینا، بو گون اما قرا سالیب باشینا. دونن ائیلردی چاره اغیاره، بو گون اما قالیبدی آواره. کاش بو خطی یئتیره بیلم. بونو بیر ده اوخویاجاغام دال خطینه گؤره. گؤروم اردبیللی‌لر. چشم اوستاد هادی، گؤزوم اوسته. همیشه مشوق اولوبسوز بیزه. بو خانیم برج عصمتین تاجیدی، یئددی قارداشا ناز ائدن باجیدی. ایش دؤنوب باغ غمده لاله اوچون، نازینی ایندی تازیانه چکیر. خو تاپیب قلبی آه پرتب ایله، فرقی چوخدور دوننکی زینب ایله. دونن ائیلردی ناز قارداشینا، بو گون اما قرا سالیب باشینا. دونن ائیلردی چاره اغیاره، بو گون اما قالیبدی آواره. دونن عباس اؤپردی اللرینی، دونن عباس اؤپردی اللرینی، بو گون اوت یاندیریبدی معجرینی. آرای، آرای، آرای.